راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو سلام كبرى سمعتي نايلومي عربي 25 سنة فنونا يفلم الله منقس سومال نابيرترا نايزتلاكو منسيات هلوات كفل زصوع سلماو سلفتات قصيلو منقس إثيوبيا أبلع سلمان سبات ناين فرت دبداب مكيادو أمريكان حبرت أوروبا كونينوم روسيا كم مغصلتنايتي مس هاجرات قيب بحرن زوبا غرنا أفريقان جمرت تركب مس إثيوبيا ستيا هذه إذاعة إرنا زينا زسمعكم أمانيل قرماي منقست سومال نتعليمنا بإرترا نايزتلاكو منسيات هلوات كفل زصوع سلماو سلفتات يغصل كم زلو مربب حبريته قاروي حبيرو دحرتي سلماو سلفتات قدامي منيستر سومال محمد حسين روبلي هلوات نايتومنا بإرترا مستلاكو طفيوم زبهال زلو سومالوين أمن داي زكالو كسعر مخانو تم باصعو تقداي منيستر مكلخال منيستر وشتاو قدات تقلالي حلقة ستاف سراويتن أمباسادر سومالا بإثيوبيان زركبوم أبالات زلوا هلوات نايتومنا بإرترا مستلاكو دهايوم طفيو زبهال زلو منسيات سومال التمرمر كوميتي أقدمو أقيميو يخون مبر أبالات بايتون ولدن بريزيدنت محمد فارماجو بزغلطفه هلوات نايتوم سومالويان كحبر زتقلب سلماو سلفتات تصنيحو يقصلالو مبزحتهم متهدراوين عززتن حلفت ستان سومال بزعباتهم بمستيرنا بإرترا نتعليم تلاقيهم زبهال زلو أشحات سوماليان منسيات أفلطو كم زيبلو من تحتاتي بريزيدنت فارماجو مخانون يتكاسيو ناب قطر كتلاخو تبايلوم كاب 2018 تناتحيزوم بفولي زتململو أشحات منسيات بزي زخونه مسنيتا سند ببوانو بنفرتي ناب إرترا كم زتوسدو غاروي مزتفلاليو أكلا سومال أب زكايدو قال مطيق يقلص أستات 10 شح كبصحو كم زخلو استقمتو منسيات سومال دحرتي نا إرترا تعليم ناب كينات تግራይ كم زوفرون أمايت كاباتهم دما تقتيلهم كونو كم زغلون كوغن ولدن أبلات بارلمان سومال يقلصيو أديتات دحر زكايدو تقامو اتم منسيات ناب إرترا تعليم كم زغدو كتقص زتقدده منقس سومال ناب كينات تግራይ مئتام قنا يخحدو يزلو نتوما شحات منسيات بمستير ناب إرترا كم زلاخيز تقص بريزيدنت محمد فارماجو بزعبا هلوات تومو تادرات كساب زوانزي وقعو مقلصي كاب مهاب توطيبو يركب منقس إثيوبيا ب22 سنة تقوقواب استبهالت قشيتاب زكايدو دبداب سلمان سبات مقتالو أمريكان حبرت أوروبان كونينوم بتي أماكل عداقاي تخيدو استبهالت دبداب بوحدو سوسا سلمان سبات كم زتقتلو أقراوين تكالات الرقاقيتن كفل قدات وطا أمريكا بزوطو مقلتي بتي أماكل عداقا استفتس متقعتي زتا سمو حزن بمقلات متراي كقبرلون تقبرتو دما ناب حقي كغربون بمتسوع نتي دبداب كونينو قدات دبداب زخونو سلمان سبات حسوس حكمنا وحقز كرخبو تسويعو سرايت إثيوبيا بوغنو ناي نفرت دبداب كم زي كايد بمقلات نحالتا تግራይ علامات زقبره من بارو تغيسو السرحيت عوت نيرو زبله أفنيا سرايت منقس إثيوبيا بمخنيات معل سماتات نمذكر استاخاخبو حيلتا تግራይ كم زدمسسه قليصو حيلتا تግራይ بوغنوم سرايت إثيوبيا حنا نايتي أب حيالو جنبارات زوردو سف زيبل سعرت أب لعلي سلماو هزبي دبداب بمكياد تاريخ خلقيت حوزين كم زدقمه يخسو اتم حيلتات حنتي سي 130 زعينتا وتهدرايا ناي صعنت نفاريت وقعهم كم زودقون أفليتم بمكتل قدامي منيستر قدايت وصان أتو دمك أمكونن زمرح لعلو يلوخ منقسي إثيوبيا أب روسيا ناي سراح مبصح كايدو ات منيستر مس روسيا ومزنو سيرجي لافروف أب مسكو بمرخب بزعبا زمدنا كلتين هاجراتن هلو زباو كونتاتن بزملكتم يايتم وكيل منقسي إثيوبيا ناب روسيا زبصح زلو كم مقصلتنايتي روسيا مس هاجرات زوبا قرنا أفريقان قيح بحرن جميراتو زلا زربيو روسيا بتزوبها بوان حبر السوفيت زنبرات صلوان ملاس كتسرح مخانات تقلص أقدمون منيسترات قدات وصا جيبوتن يمنن أبتاغر تمساسال مبصح كايدوم يوم روسيا أب السودان وتهدرا معسكر نمنات مس سرعة بشر زختمت توعل بمسغاغر منقس السودان داقم قمت يقبرلو مس مهلاو اتهاجر تمتا نابكالو تهاجرات زوبا زبيلو كم زلو كقلص صنيحو مس هاجرات معراب مقداو زيبلا إرترا حنتي كابتن بقدامنت اتتمتن هاجرات مقناون وتهدراوين تنتنتي يمتو كبرا سماعتنا زينا تزازيملو نقصي مسعركو علالهم كجمريو هيه نتصنبرهم راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو علال مس نقص عركي
ወዮቲ ሳልሳይ ዓመቱ ረጊጹ ዘሎ ተስፋ ሰላም ደኣ ናበይ በለ። ንጉስ ዓርከይ ከም ብዙሓት መሰልቱ እዚ መንግስቲ ሰላም ከምጽእ ይኽእል እዩ ዝብል እምነት ይነይርዎ። ኣብቲ ተስፋን ሃፋን ኮይንናሎ ዝነበርና እዋን ማለት ቅድሚ ዝያዳ 2 ዓመት ምስ ንጉሰ ዝገበርናዮ ዕላል መዘከርኩ ወዮ ነገር ደኣ ካብ ፈለሙ እንድዩ ዘይጠዓየ ክብል ግድን ኮይኑኒ። እቲ ናይ ሽዑ ዕላልና ከምዚ ይመስል ነበረ። ንጉስ ዓርከይ ሎም ቅነ ናይ ምዝንጋዕ ወራይ በዚሕዎ ሳሕቲዩ ዝረኽበኒ ዘሎ። ነዚ ታሪኻዊ ዝብሎ ምዕባለ ምሶም ነቲ ንሱ ዝደልዩ ዓይነት ዕላልን ትንታነን ዘቕርብሉ ኮይኑ ከስተማቕሮ ይደልዩ። ነቲ ክዕልሎ ዝቐነየ ኣባይ ከራግፎ ድማ ቅነይ ኢሉ ይረኽበኒ። ዓብ ለውጢ እዩ። ክሳዕ ሕጂ ግና ባንዴራ ኢትዮጵያ ኣብ ገዝኡ ይረኣኹሉን። ወያነ ደኣ ሕረር ኢለን እኔን ዘለዋ ኢልዋ ገረመኒ። እቲ ምዕባለታት ኣዝዩ ቁልጡፍ ኮይኑኒ ስለ ዘሎ ሕጂኸ ካልእ ለውጢ ዶ መጺኡ ኢለ ክስንበድ ግድን ኮይኑኒ። ይተዓረቑ ኣለዉ ዶ ክትብሉን ኣይቀነኹምን። ነቲ ምስ ኢትዮጵያ ዝግበር ዘሎ መስርዕ ሰላም መልእክታት ኮይኑ ደኣ እሞ ጽቡቕ እዩ ዝኸይድ ዘሎ። ወዳፎም ምስ ዶክተር ኣብይ ክራኸቡ ምዃኖም ኣይሰምዐከን ዲኻ? ከምኡ ዳ ሰሚዐ። ሕጂ እንደሞ ሕርር ኢሎም ትብለና የለኻን። እንተወዲ የቕሉ ባይት ሕዋውሶ መን ኢትዮጵያ ሕርር ኢላ ኢልካ ወያኔን ሕርር ኢለን ዘለዋ መንግስትና ተጫዊትለን እንድዩ እንታይ ትብል? ዝናይ ሰላም ዝራብ ዝበሃል ዘሎ መንግስትና ንላፅኢሉ ዝጀመረ ድዩ? ሚልዮን እባ ገና ድሕሪት ኢኻ ዘለኺ። ንሕና ዶ ምስ ወያነ ዕርቂ ንገብር ኣለና ኢና። መኻይብል ሕርብኛታት ምስ ዝፍሓሩ ዕርቂ ክንገብር ጽበየና ኣለኻ። ዕርቂ እቲ ኮይኑ ዳ እሞ ይቕረ ምብኻል እውን ዘካተተ ኮይኑ ክኸውን ዘለዎ። ሳልከስከ ዶክተር ኣብይ ኣይትኹነልና ፍቕሪ ወላ የቕሬታ ኣይኮነን ዘግድስ ኣብዚ ፖለቲካዊ ስትራቴጂ ክህልወካ ኣለዎ። ዝከበለ ብዛዕባ እቲ ንወያነ ሕርር ኣቢሉ ሰላም ዘምጻልና ፖለቲካዊ ስትራቴጂኹም ንገረና። ኣነ እኳ ወዳፎም መጀመርያ ክዛረብ ከሎ ኣብ ገጹ ከምዚ ናይ ላፅ ምልክት ዝረኣኹ መሲሉኒ ነይሩ እዩ። ምናልባት ኣይተጋገቦ ንኸውን ከመይ ገይሩ ወዲ ኣፊስ ምስ ወያነ ዕርቂ ይብለና ኢልና ኢና ኩላትና ካድራት ተገሪምና። ናይዚ መንግስቲ ርቀት እኳ ግርብ እዩ ዝብለካ። ንዓኸ ግና ቁርብ ከይተሓላለኸ ኢካ ቅልል ብዝበለ ክነግረካ ወያነ ባድመ እየን ዝደልያ ህዝቢ ኢትዮጵያ ግና ወደብ ዓሰብ እዩ ዘገድሶ። ሕጂ መንግስትና ነዛ ጨወታ ከመይ ከም ዝገብራ ፈሊጥካ? ባድመ ኽቡናዮም ዓሰብ ክነፍቅደሎም ኢና። ቢንጎ! እዛ ቢንጎሲ ብዙሕ ትሰርሕ ኣይመስለንን። ኣብቲ ኩናት ክኽፈት ከሎ እውን ከምዚ ዓይነት ፎኪስ ቅመራ እዩ ተወሲዱ ነይሩ። ኩናት ዳሞ ዘይወያነ ባዕለን ዝኸፈት ኣለና።
ሕራይ ደሓን ንሱስ ይጽናሕልና ናይቲ እቲ ዝጥርርዎ ነበሩ ህዝብና ዘባሰብስዎ ዝነበሩ ርትዕ ከይድ ኢኻ ድሕርቂ ክረዳድኡ ንዝኸዱ መኮንናትና ቀፂለን ኮይን ነቲ ኩነታት ናብ ዲቕ ዝበለ ኩናት ኣእቲንዖ ብዛዕባ ይኮንኩን ክካትዓካ ደልየ መን ጀሚርዎ ሕጂ ብዙሕ የገድሰናን ይመስለኒ መን ይወድኣዮ እዩ ተቐንተኩሮና ዘይመባዕልኻ ኢኻ ኩናት ክጅመር ከሎ ዶ ገለ ደኢልካ ነቲ ዘረባ ተምፅእ ዘለኻ ኩናት ክጅመር ከሎ ዶ እንታይ ኢሉ እዩ መንግስትና እዚ ናይ ዶም ምስሕሓብ ጉዳይ ናይ ትግራይ ጉዳይ ስለ ዝኾነ ህዝቢ ኢትዮጵያ ድማ ንወያነ ስለ ዘይፈትዎም በዚ ጉዳይ ዝሳቢቦም ኩናት ምጅማሮም ንዓኣቶም ክንጽሎም እዩ ስለዚ ድማ ክንዕወተሎም ኢና ዝብል ትንታነታት በዚ ተምልኾ መራሒ ተዋሂቡ ነይሩ መንስኒ ደኣ ናይ ወዲ ኣፌ ዝሕጉሰካ ትሪኦም እንደኢልኻን ሕጂ ተነፂሎም ተነፂሎም እንተኾይኖም ብሰንኪ ደባዊ ምስሕሓብ ኣይኮኑን ነቲ ኹናት እሞ ካብ ካልእ ክፋላት ኢትዮጵያ ብብዝሒ ተሳቲፎሞሲ ትውፅኢት ቋሪነ እዮም ወያነ ድማ ተዓዊቶም እዮም ብማዕበል ሰራዊት ገይሮም መሬት ናይ ዝሓዙ መዓዝ ኮይኑ ኣብዚ ተናውሒ ኩናት ከንበር ክኾነ ዓሲቦም ሕጂ ግን ኣረኣዮም ብበዓል ዶክተር ኣብይ ተተኪኦም ዶክተር ኣብይ ዝበሃል መራሒ ከፍርዮ ካብ ከኣሉ ደኣ ተዓዊቶም እዩ ዝበሃል ዘይተዓወትናሲ ቶም ኣብ ቦሉይ መራሕን ኣመራርሓን ዘለና ሰባት ኢና ሚሊዮን ስቅልከን ዲኻ ኣብዘይ ትፈልጦ ምዝራብ ትፈቱ ኮንካ መንግስትና ሕጂ ነዚ ናይ ሰላም መስርሕ ከይፅይቆ ኢሉ እምበር ዶክተር ኣብይ ድማ ፍርያት ወያነ መዓዝ ኮይኑ ፍርያት ኤርትራ እዩ ተተባሃለሲ ወላ ሓንቲ ምግነን ይብሎን ካብ ርእስኻ ተነቕንቕ ግዳ ከመይ ኢልካ ዘይተሓትት ከመይ ይመስለካ ካብ ቀደም ጀሚሩ ህዝባዊ ግንባርሲ ንወያነ መቕረብ ነይሩ እዩ ታሪኽን ዘይትግንፀል ኾንኪ ሚልዮን እንታይ ብሎም ነይሩ መስለካ ናይ ብሔር ፖለቲካ ኣይዋፅኣኩምን እዩ ብሎም ነይሩ ንሳቶም ግን ኣይሰምዑን ሕጂ ራዮም ተመሊሶም ናበይ መፅኦም ኣካይድኦም ቀይሮም ትብለን እንተለኻ ሕጂ እውን ካባና ሕሾም ማለት እኳ እዩ ንሕና ዳሞ ናበይ ክንቀይር ደለኽና ኣብ ተቑኑዕ መስመር እንዲና ዘለና ኣይርዳእካ እንዲ ዘሎ ዝኽሉ ምዕባለታት ሳላም መትከልና ዝፀንዕና እኮ እዩ እዚ ናይ ሰላም ባና ዝኽፈት ዘሎ እምበር ኣይ ዓለም በሚለታ እንድያ ካብ ገፅ መሬት ክትሓከና ኣቂና ነይራ እሞ በለኒ እዚ መንግስቲ እሲ ካብ ናይ ጎረቤት ቀንዩ ኣይክመሃርን እዩ
መንግስትና እንታይ ክመሃር ይደልዮ ካብ ኢትዮጵያ ብዙሕ ኣሎ ገለ ካብኡ ክተቕስልካ እንተደሊኻ ናይ ፖለቲካ እስራት ነፃ መልቃቕ ንተቃውምትኻ ከም መሳርሕትኻ ክትሪኦም ድልውነት ምርኣይ ህዝቢ ክቆፃፀረካ ምዕዳም ዝኣመሰሉ ስጉምታት ምውሳድ ክተቕስልካ ቅእል ራይ ኣቦይ ተቐሳይ መራሒና ዶክተር ዘይኮነልና ኢልካ በልሕመም እሞ ሓደ ይባሉ ኢትዮጵያ ዝሕውያ ዶክተር ረኺባላ ንሕና ግና ሕመም የብልና ወላ ገለ የብልና መዋንቲ ደልየ ኸይድኣ ፕሬዚደንት ኢሳያስ ክንደይ ናይ ክብሪ ዶክተርነት ይቕበል ነይርዎ ናይቲ ንሱ ዝነፍዓሉ ዓይነት ሞያ ትምህርቲ እንድዩ ዘየለ ኾይኑ ናይ ፖለቲካ ሳይንስ ናይ ልምዓት ሶሽዮሎጂ አንትሮፖሎጂ ናይ ክንደይ መቕብለከ ናይ ዚታትሲ ዲግሪ ክቕበል ነይርዎ እዘን ዩኒቨርሲቲታትና እንዴን ክሳዕ ዶክተሬት ዘይምህራ ኮይነን እምበር ናይ ምድጓን ዩኒቨርሲታት ምዕጻው ናይ ፀረ ሃይማኖትነት ፀረ ሰብኣውነት ወዘተ ዲግሪ እንድዩ ዘየለ ኾይኑ بالملحس كعم تقرتم كتكونيخ بريزيدنت سياسي نايت سلام نوبل سلمات كركب تبايلي زحمة زلا كابزز اسمع قواس حقنا العلي ذو كامل سيولين انت مساء زارم برقوت ريرة سيعنيرة كام حسدا أو كم مساحة قوترات حز بساعات لازو قطر نمبر كان على لا يكونن نسمع عندنا تغطينا ناي محمود ناي تيدي أفرون ناي مني تعزبلوه سيدتات كيف كايلون لما كايدون جيو قيد ناي محارن يادر فدا كام عصفتها ناي محارن يادر في تفاعلون ديو سغيلنا عسر عامت عمدر في خيسة معنا قصيرنا أجوان سغون كتسمع تخيلقة لا يتلون لا تني دلاتهم كا የጀግና ሰው ክብሩ ዳር ድንበሩ ትብል ደርፉላታት ኮይና ምደለኹዋ سغيل كاندو بوليتيكينيات كون يتوتن كابا نعلي كوتل يخيطون مس إثيوبيا والعنتنا يدوب تسقمي بالله سقمنا مسوياني نيرو الجين ساتم تتعلم لنا مس إثيوبيا وين أمو سمعسك معروسي درفمتهم مقومتهم قوم للزب انت عم غطو تسلم ትግራው ድማ ልክዕ ከም ናትና ዓይነት ቋንቋ ደርፍን መግበን ዘለዎም እዮም ኢትዮጵያ ንኹሉ ዝሓዘት ምዃናኸ ረሲዕኩም ወዲኹም መንግሥትኻ ምስ ወያነ ዘለዎን ዝነበሮን ህልኽ ንዓና ጆ ከእትወና ይነበሮን أيتعش مليون نوين عبا أجندا نعنا متفاي نيرو الجينا ولا أمريكا تحاول تتمسح سلام الجميل دلو أمريكا ذا كانت صلايتنا ولا أمريكا عندهم سنة بعد خمسة واتساب لتا محبالة تتكمي ونشاف كم زلو يتكتاتلني غزل مليون نعقدات عم درب محنيا غي سمعقو غي حدر نبتاقو طريق غي تشاوبلني ኢሉኒ ንጉሰ ዘብዘብ እናበለ ክኸይድ ክሳዕ ርሑቕ ዝበፅሕ ረኣኽዎ ዋላ ትካይዱ እውን እተቐየረ ኮይኑ ተረእየኒ ምናልባት ናይ ኣምሓርኛ ውዝዋዜ ክለማመድ ክብል ዘጥረዮ እዩ ዝኸውን ኢለ ክግምት ግድን ኮነኒ እንታይ ክፈትውን
ክጸልኡን ከም ዘለዎም ፍቓድ ዝሓተው ደገፍቲ ህግደፍ ሕጂ ድማ ብኻልእ ህርመት ክወዛወዙ ተፈቒድዎም ኣሎ። ንዓይ እኳ እቲ ጓይላን እስክስታን ተሓዋዊስን እዩ ዘሎ።